هيء آهي ڪاڪي ڪلان. هيء ويچاري ٻڍڙي ڪاڪي سنڌ مان هتي آيل آهي ۽ تمام گهڻي ڪوشش ڪري رهي آهي اڄ جي رنگ ڍنگ ۾ پنهنجو پاڻ کي ٺهڪائڻ جي پر پوء به گهڻو ئي پريشان ٿيندي آهي. اچو ته ڏسون ٿا اڄ ڪاڪي ڪلان جو ڪهڙو حال آهي. ڪاڪي ڪاڪي! جهوٽا ٿا کائو ڇا؟ لک جي لعنت اٿئي مئا هن؟ اڙي گهر ۾ کاڌو ڏين نٿا ته جهوٽا ئي ويهي کائيندس نه. هاڻي تون ڇو مٿو کائڻ آيو آهين اهو ٻڌاء. او ڪاڪي مان ته اهو پيو پڇان ٻن ٽن ڏينهن ۾ هاڻي ڪاڪا جو سراڌ آ ته ان سراڌ لاء ڇا ڇا سامان وٺي اچان. هاء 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 ها مئلن جي لاء ڪيڏو نه قدر اٿو ها هتي جيئرا ويٺا آهن انهن جو خيال ڪانه اٿو ها جيئرن جو ته جيئڻ ئي جنجال ڪري ڇڏيو اٿو. باقي مئلن جو قدر ۽ انهن جو خيال رکڻو اٿو. ها ها ڇو نه. اڙي مئلن جو خيال ڇو نه رکندا توهان ها پراپرٽيون جو رکي ويا اٿو ته ڪاڪي کي ته ياد ڪندؤ ئي نه. ۽ هتي ڪاڪي حيات زنده ويٺي آ ان کي ڪوئي نه پڇندو. ڪلهه مان نونهن کي چيو ته ڪنوار، مون کي ڏهي وڙو کائڻ تي دل ٿي ٿئي، مون کي ڏهي وڙو ته کاراء. ته مون کي چئي ٿي، ڪاڪي، ڇاتيء تي اٽڪي پوندو. ڏهي وڙو نه کائو، ڏهي توهان جي لاء سٺي ڪانهي. ها ڀائي، جيئن منهنجي ڪنوار چئي. وري ٿي چوانس، اڙي ڪنوار، ڀاڄيء ۾ ٿورو لوڻ وڌيڪ آهي. ته چئي ٿي، ڪاڪي، توهان جو منهن چهرو ٿي ويو آهي، ڀاڄيء ۾ لوڻ وڌيڪ ڪانهي. ها بابا اها به ڳالهه سچي. پٽ کي ٿي چوان پٽڙا مون کي سڪو ميوو کاراء، ڊراء فروٽ کاراء ته ٿوري طاقت اچي. ته پٽڙو ٿو چئي ڪاڪي ڏند ٽڪلي پيل اٿو، ڊراء فروٽ کائيندؤ ڏند ٻاهر اچي ويندؤ. مون کي ته پڪ اهي، مون کي ته پڪ اهي ته هنن کي ائين ٿو لڳي ته اهو ڊراء فروٽ کائي ڪري مون ۾ طاقت اچي ويندي ته اڳي کان اڳري ٿي ويندس. ها ۽ اهي نٿا چاهين. ها ڇو ته مئلن جو خيال ڪرڻو اٿن نه. ها زنده ماڻهن جو ته خيال ڪرڻو نه اٿن. بس اهو لڳو پيو آ اڄڪلهه. ڪاڪي پر اهو سراڌ ته ڪرڻو آ نه ته ان لاء ڪجهه سامان ڇا وٺي اچان پوء ڪاڪا لاء؟ ها پوء هڪڙو ڪم ڪيو. توهان جي ڪاڪا کي نه سون پائڻ جو ڏاڍو شوق هيو. پوء هڪڙو ڪم ڪيو ٻه تولا کڻي سون وٺي اچو ۽ هڪڙي باٽل به وٺي اچو. ها پيئندو هو نه. ۽ وري پوء براهمڻ به اهڙو ڳولجو جيڪو پيئيو. ها ٺيڪ آ نه. ڪاڪي هر دفعي جذباتي ٿي ويندي ته ڪيئن ڪم هلندو. نه بابا نه، مان ڇو جذباتي ٿيندس. مون کي ته جذباتي ٿيڻ جو حق ئي ڪونهي. منهنجو ڪم ڪهڙو وڃي. هونئن به اسان ٻڍن جو ٻڌو ئي ڪير ٿو. اسان جو ڪم نه وڃي. سمهڻ ڏي ماريا وڃ تون.